اولین تاجیکی بود که در این وظیفه بسیار کار کرد و بعدی باباجان غفورов تاجیک بیایی سر شد به این وظیفه. تا آخر دیگه تاجیک بود. تا آخر تاجیک بود. تاجیک بیایی سر شد. مناسبت جبار رسول که باباجان غفورov نصب بدگی نه. من صاحبش نمیدونم. راست میگم اینا سخت آموختن هر کار صاحبش حاضر من گفتم میتونه میگه که شما آیا میخواهید که خانه خدای زیارت کنید میپرسم. باباجان غفورov میگه چرا نمیخواهم میگه خانه خدای زیارت کردن میگه آرزوی هر یک مسلمان هست میگه. و همین گونه باباجان غفورov خانه خدای زیارت میکنه حاجی میشن. اولین تاجیکی منصبداری در زمان شوروی که خانه خدای زیارت کردگی و همین گونه باباجان غفورov زیارت میکنن. الان بازگشته خودش چه خیلی خلاص میکنه باباجان غفورov. خب چیز عجیبه گفت که همه همین بزرگ‌ها در قبل با کفن بودن و فقط جبار رسولov با شیو کاستوم و همون مدال قهرمان مهنت سوسیالیستی یا قهرمان اتفاق شوروی مدالش در پیش کاستومش تو همون زای در زیر خاک باقی مانده است تا همه روزه و اینها همون مدال شده با کارگری ما دادن اونها و برده به بازرخانه ملی سپردن. یعنی استاد با کفن گرونده بود. نه استاد با کفن گرونده شد. سال بعدی نگذاره اونه. واو. درود بیننده عزیز شبکه‌های اجتماعی دلیر ممالی، امیدوارم خوب و خوش و سلامت و سری حال هستید و ما در سلسله صحبت‌های دوم قرار داریم با نام لوچوب و چون همیشه مهمانی ما هستن هم صحبتمون دوست برادر روزنامه‌نگار عادل نوزیر نوش عادل جان و صحبت امروزه ما استاد قهرمان تاجیکستان روانشناس باباجان غفورov. سوال اولین همین است که آرامگاه استاد در باغ استاد صدرالدین عینی بود و چه سبب و اساس شده میتواند که استاد کوچاندیم به آرامگاه لوچوب؟ ببینید اول سلام با تمام تماشاگران عزیز و تماشاگران کانال دلیر ممالی یوتیوب کانال دلیر ممالی تشکر که برنامه قبلی ما تماشا کردن. نزدیک 26000 نه 26000 تماشا کردن. ما اصلا 10000 دادیم چی بود کلی بلندترین تماشای مردم. این یک دویم که معذرت میخواهم من کمتر بیمار آوازهای گلام کمتر گرفتگیم حاضر همه بیمار احتیاط شویتون ما فاصله گرفتیم دادیم نه من تست بردم و اتریساتل چی نه کرونا نه برای گرفت ما دو بار کرونا دادم بس نمی دیگر اینکه مسئله کوچاندن آرامگاه ها بود. من راست دیگه همون زمان من هم که از اون نفرانی بودم که بر ضد کوچاندن همین آرامگاه ها من قبرهای چند نفر از جمله باباجان غفورov با جبار رسولov و کمال عینی و دیگرها من ضد همین تشبث مقاله هم نوشته بودم. یک تنه چند تا همون زمان یک در شکل گرفتن افکاری ضد همین تشبث من هم سهم داشتم. لیکن امروز من میبینم که همین تشبث درست بوده است. کوچاندن برای اینکه آرامگاه باباجان غفورov در در باغ صدرالدین عینی بسیار نظرناگیر بود. بسیار خود آرامگاه استاد عینی در همون جا هم نظرناگیر بود. باغ بسیار باغ خراب بود و تشبث حکومت درست بود است. آخران من حاضر درک کردم چون نگاه کنید چقدر یک جای زیبا اینجا شد و چشم نمایان شد و اینجا هیکل استاد گذاشته شد. من فکر میکنم که یکی از زیباترین پیکره های باباجان غفورov همین پیکره هست. گرچه که اینو به صورت تنقید میکنن لیکن یکی از زیباترین پیکره ها هست. خیلی خاکسارانه است ولی زیبا هست و چون خود غفورov خاکسارانه است اینا خیالم غفور جان جورایف ساختگی. من تازه دیدم دستش کتاب تاجیکان بوده نه دیدم ولی نشون میتونه ببینید غفور جان جورایف اینا ساختگی. به فکرم رسام خلقی تاجیکستان که از هیکل‌تراش‌های بسیار مشهور و همین گونه باباجان غفورov نمایان شد قبرش آرامگاهش و با این وسیله باغ استاد عینی هم آباد شد. اونجا هم یک هیکل زیبای استاد عینی گذاشته شد. یعنی که تشبث درست بوده است. یک نفر کارمند همین باغ خطی من صحبت داشتم که همین مسئول همین باغ لوچوب که در اشتراک کرده است به واسطه در کوچاندن همین جسدها و جسد شخصیت ها و گفت که با تمام قاعده و قوانین هم دینی و هم دنیوی چی بگه طبی و دنیوی با تمام قوانین و با احترام خاص کوچانده شد
قبل عجیبه گفت که همه همین بزرگ‌ها در قبل با کفن بودن فقط جبار رسولوف با شیو کاستوم و همون مدال قهرمان مهنت سوسیالیستی یا قهرمان اتفاق شوروی مدالش در پیش کاستومش تو همون در زیر خاک باقی مانده است تا همه روزه و اینها همون مدال شده با کارگری ما دادن اونها باید برده به بازارخانه ملی سپردن. یعنی استاد با کفن گرونده. نه استاد با کفن گرونده شده. سال بعدی نگذاریم نه. واو. این بیچاره. عادل در مورد میخوام دونستم که چرا اکثرا چنین شخصیت‌های چون استاد باباجان غفورov و ترسنزاده و دیگر بزرگوارای علم و ادب و سیاست از روزنامه‌نگاری به این میدان میآیند؟ این تقاضای روز بود، همون زمان طلباتش بود. گپ در سر اون که باباجان غفورov وقتی که در یک دهه کنار خوجند در دهه استفسار تولد شد در خانواده یکی از زن‌های فرهیخته همون زمان روزیه آزاد که بعدا همچون شاعر رادیور گردید اویله اینها موافق اون نقل روایت‌هایی که هست و خود غفورov نوشته است اویله‌ش مثل اویله کمبغل بودگی اویله کمبغل بودگی و غفورov از کودکیش کارهای همین مردم کرده مردیکاری و میده‌کاری و خدمتگاری کرده و همسایه‌های بای دولتش به یک مدت همین با همین راحت و خزینه اویله‌شون کمی کمک هم می‌کردگی لیکن بعدا وقتی که در دهه استفسار راه آهن میرد و در اونجا روزها میرن و در اونجا یک جنبش و تکان میشد مثلا جنبش و تکان میشد مکتب شده میشد باباجان غفورov که از اولین محصلین هم مکتب نو بود زبان روسیه آموخت بعدا در همون وگزلی در وگزلی همون راه آهن حمالی میکرد و در همونجا با روس‌ها که کار میکردن در وگزل زبان روسیه خوب آموختگی بود و وقتی که باباجان غفورov کلانتر شدن گرفت یگانه واسطه همین تاثیررسان در همون روز مطبوعات بود نه مطبوعات تشکیل شد و پیدا شد مطبوعات بود و باباجان غفورov یکی از مخبران فعالترین سالهای 20 هست با لقب با تخلص باباجان چولاق باباجان چولاق اسفساری بیرئوفزاده باباجان با همین و بابا چولاق با همین تخلص ها زیاد می‌نویسید. استاد یعنی چولاق بودن میلنگ؟ ها استاد میلنگ در همین هیکل همشون داده که باباجان غفورov و یک پایشون از پای دیگرشون کمی کوتاه‌تر من چیز باباجان غفورov از کودکی پایشون لنگ بود از چی سبب شده نمیدونم من راستش نمیدونم نیست خیالم مادرزاد بود نمیدونم این من توجه هم نکردم برای اینکه غفورov چون یک شخصیتی سطح بلند که آدم این چیز حتی نمی‌بینه و حتی فکر نمی‌کنه برای چی تصور این چیز نمی‌بینه آدم و باباجان غفورov با همین تخلصی که از مخبران فعال سال 20 بود و همین اصلا حجوی فلیتون و پامفلت و چیزا نیست از همون حیات روزگار خودش بسیار فعال بود بعدا وقتی باباجان غفورov کلانتر میشد و در همون ناحیه خوجند در ناحیه خوجند با عدل کمسمول کار میگیرن بعد در سن 18 سالگیش بعد از اونجا به صفت پروپاگاندیستی همون کمیته کمسمول کار می‌دارد بعد همین گونه باز وقتی که به پایتخت میاد و اینجا به کورس یک ساله روزنامه‌نگاری تمام میکنه در مرکز و در اینجا هم به کار روزنامه‌نگاری میگذارم و گازت ازبکی قزل تاجیکستان سرخ امروز گازت خلق آوازی اولین در همون گازت کار میکند به صفت سرمحرر هم با یک مدت معاون سرمحرر بیشتر سرمحرر کمتر کار میکنه در همین گازت و محض از گازت قزل تاجیکستان بعداً به کار سیاسی به جدی میگذارد باباجان غفورov از همینجا یعنی استاد زبان ازبکی هم خود بالا بودن روسی ازبکی و تاجیکی سه زبانی بود که به واسطه باباجان غفورov با اونها ایجاد میکرد و خیلی خوب ایجاد میکرد یعنی که وقتی گپ درباره اون میرود که باباجان غفورov چگونه به علم رو آور خالی ماده این باره صحبت میکنیم این اساسا زمینه‌اش همین ژورنالیستیک هست باباجان غفورov برای مطبوعات تاجیک خدمت کرده است یک عمر باباجان غفورov در دوشنبه مکتب روزنامه‌نگاری یک سال تشکیل کرده روزنامه‌نگاری خودش درس دادگی و این مکتب نامش بخیل کورسی تیار کنی محرران نشریه ها افتاد خودش به واسه درس داده ولی سوال بعدی این است که چرا از میان ژورنالیست‌ها امروز ما وزیر و رئیس کم داریم یا شاید عموما نداریم نه چه داریم من وزیر سابق فرهنگ ژورنالیست وزیر امروزه فرهنگ هم ژورنالیست چیز امروز کادرها که مثلا در ساحه‌های خودشون بسیار در ساحه‌های خودشون کادرها بسیار مثلا هست
یعنی شخصیت‌های تاثیرگذار با سیاست کشور البته امروز اولش یک چیز میبخشید خود من توی هم ژورنالیست دلیر اولش اینکه ما امروز روزنامه ژورنالیست نقصش کم داریم یکمش اینکه با ژورنالیستی تاثیرگذار باشد و با ژورنالیستی که مثلا گپش تمام و حکومت و جمهوری و کشور و دولت و مردم لرزان تکان دهد این خیلی اولش اینکه شخصا نداریم لیکن وقتی که ما درباره ژورنالیست صدرالدین عینی گپ میزنیم درباره ژورنالیست باباجان غفورов گپ میزنیم درباره ژورنالیست مرزا توسودا گپ میزنیم اینها فیگورهایی هستند که مطبوعات اینها چون سلاح استفاده میکردن سخنشان همون زمان وزن داشت اما مطبوعات چون سلاح استفاده میکردن باباجان غفورov چند دیگه ژورنال خودش تشکیل میکنن درباره مطبوعات بسیار فکر میکرد باباجان غفورov چون که میدونست که عامل اساسی تاثیرگذار در جامعه مطبوعات است در عصر 20 مطبوعات بود در عصر حوزه اینترنت و زیرای ما بسیارش میبخشید پشت الکترونی از حکومت الکترونی فرق کرد نمیتوند امروز از این وسیله استفاده کردن نکن به هر حال غفورov که آدم دوربین بود شخص دوربین بود این چه درک میکنه امروز مثلا از اقتصادش طلب کردن در کار که ژورنالیست باشد برای چی برای اینکه در اقتصاد تخصصش آدم هست مثلا در سیاست هست لیکن ژورنالیستایی که البته گوییم که در پارلمان هستن چند ژورنالیست در حکومت هستن و به هر حال خیلی ژورنالیست‌ها خود همین شخصیت‌های تاثیرگذار در جامعه ژورنالیستی ما خیلی کم. سوال بعدی باباجان غفورov همچون نخستین دبیر کمیته مرکزی حزب کمونیستی تاجیکستان از سال 46 تا 56 در تصمیم گرفتن‌ها بخصوص برای تاجیکستان شورای تا کجا آزاد بود؟ تشکر. باباجان غفورov اولین راهبری تاجیکستان هست. پیش از باباجان غفورov دیگرها بودند و کمتر کردند و باباجان غفورov بسیارتر راهبری کرد. پیش از باباجان غفورov پروتاپوف و شادونس و دیگرها که چند نفری بودند ملتشون دیگر بود و همشون سرنوشته بسیار بعد افسوس که گرفتار شدند. باباجان غفورov اولین تاجیک بود که در این وظیفه بسیار کار کرد و بعد باباجان غفورov تاجیک بیایی سر شد به این وظیفه تا آخر دیگه تاجیک بیایی سر شد. گپ درباره اون که ما وقتی درباره سال 46 56 گپ میزنیم این سالهای قدرت استالین این سالهای زنده بودن استالین و این سالهای بسیار وزنی روزگار استالین بنابراین راهبران کشورها آزاد بوده هیچ وقت نمیتونستند استالین که ما مثلا این چیزا آخران مثلا حاضر همه چیز در اینترنت در کتاب ها همه چیز هست پوشش شده فیلم ها شد بعد از جنگ دوم جهان استالین البته یک شخصیت ظالمی زمانش بود با وجود آنکه استالین بسیارها دوست می‌دارن و در خانه هاشون هیکل استالین ماندگی هستن بسیاری های صورت استالین ماندگی هستن استالین قاتل میلیون ها آدم هم هست از این جهت هم آبادکار هم هست در جنگ غالب هم هست سیاستمدار بزرگ هم هست لیکن در برابر این قاتل هست. بعد سال 46 در وجود استالین یک حس ترس پیدا میشه. استالین اون وقت به هیچ کسی که باورم نمیکرد بسیار دغل و درشت و بسیار بد شده بود استالین و در همین سال 46 56 این که مثلا در زمان حکمرانی و سروری باباجان غفورov راست اومد بسیار دشوار بود اون زور کار کردن با استالین دشوار بود کار کردن یک مرتبه نقل میکنند که در صحبت ها که استالین باباجان غفورov به واسطه استالین چندین بارها میدر اومد حتی یک مرتبه باباجان غفورov میدارد برای مبلغ برای کدام کارهایی که در تاجیکستان میگذارد مبلغ گیری میرد هم تا از در میدارد و حسابات سر میکند و حسابات میتد درباره وضع تاجیکستان و بعد استالین میگفت که نه از آبادکاری هاتون هست من میدونم تشکر به شما باباجان غفورویچ. باباجان غفورov میگفت که ما آبادکاری بیشتر کردن ممکن من با مبلغ نیاز داریم من پول ندارم میگفت استالین پول نمیتونم میگفت استالین لیکن غفورov بعد کارش کرده سرش هم کارش کرده میشه فکر میکنه غفورov کایا برام رفته باشد لیکن غفورov اونجا هیچ نه استالین وقت سرش برداشت میگه تو حالا اونجا اشتگی و میگه که ما پول در کار من چه کارهایی که پیش من میکنم من به پول نمیرم میگه و قرار میگه پیش مالینکوف پول میده میگه بعد همین گونه البته تلاش کوشش ها بود لیکن گویم که غفورov آزاد میتونست که یه تشبس‌های غیر عادی کند نه البته نمیتونست و زمانی گنده بود.
соли 37-39 давраи репрессияи сталини хеле давраи сахт ва ҳими таърихи маст мегӯяд ки ҳамин гуна як давра баъд аз соли 46-47 дар нақша буд чанд бор буда ва як рӯйхати бисёр азиза ғафуров аз дасти сталин берун карда гирд то куҷо воқеият дорад ина акнун баъди соли 46 репрессияи сиёсӣ камтар буд барои чӣ барои он ки унҷа не репрессия сиёсӣ буду репрессияи сиёсӣ ба шакли дигар буд унҷа ҳамон онҳое ки дар ҷангҳои ҷаҳон хиёнат кардану дар ҳамон ҷангу дигар чизо рӯйхат буд лекин дар масъалаи он ки ғафуров ягон нафар аз рӯйхат халос карда бошад ман рости гап ина нахондем ягон ҷо лекин медонам ки барои он ки шахсиятҳои мо сазовор қадр шаванд махсусан устод садриддин айнӣ дар назди сталин чанд маротиба ғафуров дар бораи айнӣ суҳбат мекунад ва сталин бевосита устод айнӣ мешинохт медонист ки чунин як пири равшанзамир чунин як инсони бузург дар осиёи марказӣ зиндагӣ мекунад албатта асосан аввал ба воситаи лоҳутӣ баъдан ба воситаи ғафуров обрӯи айнӣ хеле баланд буд дар замони шӯравӣ барои обрӯи айнӣ барои нигаҳдошти айнӣ нигаҳдошти айнӣ ҳамчун шахсияти ба обрӯи замон ғафуров хеле зиёд хизмат кардагааст як чиза ман бояд гӯям ки ғафуров нафаре ҳаст ки барои устод айнӣ идейни вдахновител буд барои устод айнӣ ғояҳои бисёр муҳим медод ки устод айнӣ корҳои ҷолиб кунад мактубҳошон ҳам ҳаст ки масалан устод айнӣ ба ғафуров идея метавад ки дар бораи сафедҷомагон бояд мо асар дошта бошем дар бораи фалон шахсияти таърихӣ бояд мо асарҳо дошта бошем филм дошта бошем ва устод айнӣ тавсияҳои дурбинонаи ғафуров гӯш мекард лекин баъдан маҳз ба воситаи ба туфайли ғафуров устод айнӣ ба тоҷикистон омад агар устод айнӣ тоҷикистон намеомад мебахшед имрӯз устод айнӣ дар самарқанд хоб мешуд мо ба як тора мӯи устод айнӣ ҳақ пайдо намекардем айнӣ дигар моли мо набуд барои он ки айнӣ устод айнӣ бо вуҷуди дар бораи забони тоҷикӣ бо забони узбекӣ ҳам асарҳои бисёр нағзу ҷолибу зебо навиштага ҳаст аввалин романаш ҳам ғуломуна қуллар варианти аввалаш узбекӣ ҳаст китоби таърихишам ба узбекӣ навистагӣ аввалаша ва аввалин очерку ҳикояю шеъру чизҳои бисёр айнӣ ҳаст ки ба забони узбекӣ худаш бевосита навистагӣ аст драмааш ба забони узбекӣ айния дар бораи он ки агар устод айнӣ дар узбекистон хоб мешуд мо имрӯз ба як тора мӯи устод айнӣ ҳақ надоштем дигар вай моли мо набуд ин чиза ғафуров нағз дарк мекард барои ҳамин тамоми шароита фароҳам овард ки устод айнӣ тоҷикистон биёяд ва ташкили академияи илмҳои тоҷикистон ки ҳамин сол 90 сола шуд хиёлам ва не 70 сола шуд хиёлам 50 чанд хай муҳим не бале чунки ман ҳозир хато кардастам ва ташкили академияи илмҳои тоҷикистон ва ба тоҷикистон омадани айнӣ ба сифати президенти академияи илмҳои тоҷикистон ин албатта талошҳои бобоҷон ғафуров аст болотар як суҳбати як лаҳза суҳбати сталина бо бобоҷон ғафуров қайд кардем вале як чанд лаҳза суҳбатҳои бисёр хуб лаҳзаҳои бисёр ҷолиб дар китоби шариф ҳамданпур дард шудааст ки мехоҳам аз унҷо чанд лаҳзаам агар ёдтон бошад қисса кунем китоби шариф ҳамданпур худаш дар зоти худ як китоби аҷиб аст бисёр як китоби аҷиб аст чанд рӯз пеш презентатсияи як китоби ҳамданов китоби русии ҳамданов буд дар бораи ғафуров ҳам унҷо материалҳо дошт ва доктори илми таърих профессор ҳайдаршоҳ пирӯмишоев бисёр гапҳои аҷиб гуфтанд дар ҳамон рӯнамоӣ дар бораи ин китоб баъд пирӯмишоев шеърҳои ғафурова доштем дар дасташон дар матбуот хонда будем ғафуров шеър менависад ин ман надидем ягон варианти шеъра фақат пирӯмишоев дидагӣ будем ин касдан ки дар матбуот ҳаст шояд шеърҳои баланд не вале ба ҳар ҳол ба адабиёт таваҷҷӯҳ доштани ғафуров чун ғафуров нависанда ҳам ҳаст повесташ аст ҳикояш аст ва дар ҳамон рӯнамо ин китоб худаш ба зоти худ аҷиб лекин ҳамин суҳбати сталин бо ғафуров ки ина ҳамданпур аз москав кадом сол ёфтагӣ ва ин ҳамон солҳои чоп кардагӣ ва ин бисёр як кушоиши калом буд як откритии калом буд барои он ки бевосита дар ҳамон ҷа гуфта мешавад ки абдулло раҳимбоев гуфтани одам абдулло раҳимбоев нагузошт ки мо дар масъалаи тоҷикҳо ба тоҷикҳо бештар бартарӣ диҳем боз ман ин ҷумла иқтибос карда наметавонам ба ҳар ҳол раҳимбоев монеъ мешавад ки тоҷикистон як ҷумҳурии комилҳуқуқ шавад дар замони шӯравӣ ва дар ҳамон оғози сол тақсимоти солҳои 20 ва раҳимбоев монеъ мешавад ки
سبب میشد که سمرقند بخارا و دیگر منطقه‌های تاجیک‌نشین از دست ما از دست تاجیکان میرد و بسیار ارزان و آسان میرد. گپ درباره آن که امروز در باغ استاره‌های خوجند هیکل عبدالرحیم‌بایف ماندگی، همچون قهرمان ماندگی هیکل عبدالرحیم‌بایف، نفری که برای ملت تاجیک یگان خدمت نکرده است. یک مدت راهبر تاجیکستان بود در زمان همون автономия، لیکن یگان خدمت برای تاجیکان نکرده است. و آدم نفری هست که به‌واسطه در خانه با خانواده لنین در راه برو داشت، به‌واسطه با لنین شناس بود. زن لنین کروپسکی و زن لنین و چی میگفت عبداللهشکا چنان آدم نزدیک عضو خانواده لنین بود که میتونست در آمده یک دهان گوید که مثال که درست دشوار بود، پانتروکیزم دشوار بود، هر یک چیز زمان خودش به بر کشیده مقایسه کرده صحبت کردن در کار، بحث ارزش گذاری و بهاگذاری کردن در کار. لیکن عبدالرحیم‌بایف برای آن که منصب گیرد و راهبر ازبکستان شود و یک آدم مشهور شود و یک دولت کلانتر راهبری کند، یک دهان تاجیک حمایت نکرد در همون زمان. تاجیک بود. تاجیکستانی از خوجند امروز هیکلش در باغ استاره‌های خوجند. این با بخوری غفورov استالین چی ربط دارد این لحظه؟ این در ربط دارد در همون صحبت بار اول، چون درباره کمبودی‌های رحیم‌بایف کم دانستیم. درباره رحیم‌بایف کتاب نوشته بودیم زمان شوروی، میدانستیم که رحیم‌بایف خیانتکار است. یکم بار اکادمی رحیم مصرف خیانت‌های عبدالرحیم‌بایف در کتابش تاریخ بر تقسیم و مهر کاملا سری به هر دوش بکشاده داده بود. لیکن حجتی که استالین بار آدم از زبانش رود که عبدالرحیم‌بایف نماند که تاجیکستان شود، نماند که ما تاجیکستان را واقع بینانه تقسیم کنیم، این در صحبت استالین با غفورov در همون صحبت هست. چرا غفورov در دوره راهبریش که با استالین یکرو یعنی حرفش گذرانده میتونست نتونست سمرقند و بخارا رو با ما برگرداند؟ گپ در سر این چیز البته غیر امکان بود. این چیز البته غیر امکان بود. سال 39 باید یک تقسیمات دیگر میشد از روی نقشه. های 30 تقدیر رحیم‌بایف فکر کنم که 37 سال حقش گرفت، پرونده‌اش نیسود رفت و سال 39 این یک جمعه خواندم سال 39 باید یک تقسیمات دیگر میشد است و این تقسیمات استالین میکرده است باید. لیکن جنگ بزرگ وطنی که سر میشد، دوم جهان، تشویش‌های استالین زیاد میشد، چون یکم جنگ بزرگ وطنی سر میشد، این مسئله مون. لیکن علاقه در زمان راهبری غفورov این چیز نمیشد. این دعوا کردن سمرقند و بخارا یک وضع سیاسی اتحاد شوروی و ویران میکرد. وضع سیاسی بسیار دغل میکرد، چون که علاقه دیر شده بود. مثل اونه که حاضر هم که بعضی مثلا دعوا میکنن، حاضر این دعوا دیگر لازم هم نه، اساس ندارد و غیر امکان است این چیزها. سال 49 8 ایول در هویت یک زمین لرزه میشد که طبق اطلاعات 32000 اهالی جان داد. ولی بابا جان غفورov همچون راهبر کشور بعد 20 روز واقعه یعنی 28 ایول به جای واقعه میرود و بعض نظرها هست که اصلی واقعه را جناب غفورov برای راهبر مرکزی یعنی استالین در مسکو پوشانیدن میخواست. با این اندیشه شما تا کجا راضی هستید؟ واقعا دارد یا نه؟ نه البته حادثه نه یک گپ درباره شده درست حادثه شدگی حادثه به مثال زمین لرزه شد، مثال نفر مثلا یک چند 32000 نفر این سال از اونجا گذشت. یک چیز این خیلی فاجعه های کلانی مثلا آفت های طبیعی و فاجعه های کلان این مسئله های به واسطه مسکو نظارت میکرد. مثلا حسابات آدم های چند نفر مردگی، چند نفر اعلان کردن در کار، همه این چیزهای از مسکو نظارت میشد. میبخشید که وقتی درباره تاجیکستان سال شوروی گپ میزنیم ولی تاجیکستان امروزه نه و در ریسپوبلیک الهیده نام شد، لیکن اصلا یک ولایت بارین در همین یک داخل یک دولت اداره شونده بود. ما مثلا گوییم و مناسبت خارجی نداشت، الهیده مثلا وزارت مستقل نداشت، وزارت داشت، وزارتی بود که به وزارت بالا تکیه میکرد، KGB داشت، KGB بود که به KGB بالا تکیه میکرد، اطاعت میکرد. اینا چیزهای سمبولی بودن، راهبری دولت این چیزهای و چیز. برای من غفورov آزاد نبود که برای پرس کنفرانس تو گفت که همون امروز دهایی زمین لرزه شد و 32000 کس مرد و ما باقی مانده آدما به خانه میتیم میکوچانیم و یگان بالای دیگر میکنیم و دیر رفتن غفورov هم شاید سبب برام بود که اول اونجاها کمتر آرامتر شود و از بر رفتنش شاید از این سبب بود. یعنی غفورov در مسئله ها مختار نبود. این خیلی مسئله های برآمده ایران هم کردن نمیتونست، حق هم نداشت.
خب برادر اگر در ادامه صحبت ما باران هم که اومد شد ما با جای صحبت کمتر تغییر هم تگون هر چورای برای پیش خبر میتیم باران نمیبرد خب کمتر میرسیدگی برای که میخوام که تمام سوالام را جواب بگیرم و دل یافتن خیلی دشواره. یک مسئله برای من جالب است. کتاب تاجیکان استاد غفوروف نتیجه زحمت‌های 30 ساله‌اش است که تو سال 77 کتاب چند مرتبه اضافه میشه در جمع 2 جلد شد. یعنی 30 سال پیش بگیریم سال 47 استاد راهبر بودن. یعنی راهبر یک کشور چگونه وقت میافت برای کتاب نوشتن. بعضی حرفا است که برای کتاب نوشتن استاد با کسی حق زحمت میداد، دیگران این اطلاع را جمع می‌کردن. ببینید غفوروف قبل از اون که راهبر یک کشور شود غفوروف عالم بود. رساله علم دفاع کرده بود وابسته به اسماعیلی ها و مذهب اسماعیلیان. در کارهای در محیط علمی آدم اعتراف شده بود. اگر گویم که غفوروف یک کتاب نوشته و رابرت تاجیکستان بوده و یک کتاب نوشته و کتابش دیگران نوشته این گپ مثلا جا داشته میتواند. لیکن وقتی وی عالم بود، عالم اعتراف شده بود در ساحه خودش و یک عالم اگر راهبر دولت هم باشد که از این دور شده نمیتواند. گپ در سر اون که با تاریخ خلق تاجیک نوشتن غفوروف ایدهش قبل از سال 72 به سر غفوروف میبیاید خیلی پیشتر و در زمان پیش از راهبر تاجیکستان بودنش قبل از این غفوروف مقاله های زیادی وابسته به تاریخ خلق تاجیک نوشته است. این مقاله هایی که در مجله های زیاد چاپ شده هست، در مجله های علمی همون زمان چاپ شده است، مثلا هم در مسکو هم در خود دوشنبه هم در دیگر جا و اصلا وابسته به جنگ گرجدنی، وابسته به حرکت های بسمچیگری، وابسته به تاریخ گذشته خلق تاجیک مقاله های زیاد غفوروف هست. بعدا غفوروف با همراه پروخوروف نام یک محقق دیگر درباره تاریخ تاجیک ها در یک کتاب دیگر نوشته بود، یک کتاب نوشته بود. لیکن مسئله بواسطه تاریخ خلق تاجیک ایدهش سال 52 کتاب اول غفوروف چاپ شد، تاریخ خلق تاجیک، یک کتاب مختصر هست. اون کتاب زمینه فراهم آورد برای این کتاب تاجیکان. یعنی استاد خودشون نوشتگن. البته این به حرفا دروغ است. آز دوامش کرد. بله. گپ در سر اون که غفوروف در زمان راهبر تاجیکستان بودنش با محیط علمی روابط زیاد رابطه زیج داشت. رابطه زیج داشت بواسطه و در دوشنبه اول فیلیال اکادمی علم‌های تاجیکستان SSR بعداً تأسیس اکادمی علم‌های تاجیکستان شعبه تاریخ داشت. اونجا علمای بسیار بزرگ کار می‌کردن. غفوروف با اونها روابط داشت و مهنت اونها میدونست، زحمت اونها میدونست، اونها چیکار کردن، چی می‌نویسن، چی تحقیق می‌کنن، اونو می‌خوند، مطالعه می‌کرد و در کتابش استفاده می‌کرد. استفاده به معنای علمی. تاجیکان این اثر فوندامنتالی اکادمی هست. این کتابی نه که اینا مثلا یک کس بافد، این کتاب فوندامنتال علمی است. در پشت اون کتاب رویخط ادبیات‌های هست که چند صفحه رویخط ادبیات داره و غفوروف همچون آثار علمی و استفاده می‌کرد. گپ در سر اون که وقتی که غفوروف راهبر تاجیکستان بود با بهانه نوشتن کتاب تاجیکان غفوروف جانش خلاص شد. بعد از مرگ استالین در سال 1954 خروشچوف افتاد یک آدم سر حکومت آمد. وی گرچند از قنات استالین رویدگی بود لیکن مقابل سیاست استالین خیست و همه راهبرای سابق به استالین نیست کرد. یگانه آدمی که در همین سه روز نگاه کرد که نوبت این هم روز میرسد دوربینی کرد این غفوروف. موجا غفوروف با عریضه خودش بی‌واسطه عریضه نوشته از وظیفه کاتب اول تایسون رفته است. به بهانه اون که من عالم هستم، من کار علمی کردم در کار درباره تاریخ ملت تاجیک کتاب نوشتم در کار، من از وظیفه کاتب یکم تاجیکستان آزاد کنید به خاطر کارهای علمی. غفوروف آماده بود که پروفسور یک دانشگاه شده کار کنند. لیکن غفوروف جانش خرید همین کتاب تاجیکان، نوشتن کتاب تاجیکان. پس چگونه راهبر یک کشور بعدا میتونه رفت فقط در یک اینستیتوت راهبر شده کار کنه در مسکو؟ بعدا وقتی که غفوروف عریضه می‌نویسد در کرمل یک جوش و خروش سر میشد. غفوروف یک آدم عادی نبود، یک شخصیت شناخته ترین زمان خودش بود. راهبر یک کشور آسیایی و یک کشور اتفاق سوویتی، یک شخصیت بسیار تاثیرگذار در مثلا در زمان شوروی. در اونجا کمتر جنبش سر میشد.
که ما غفور جواب تیم همچون یک پروفسوری مثلا عادی کرده یک عالمی مثلا خادمی اینستیتوت کرده، لیکن اونها اینطور نبودن. خروشچوف خصاص گرفتنش ادامه دادن خواسته با یک اینستیتوت خفا مانده ترین اکادمی علم های همون زمان اینستیتوت شرقشناسی غفورов گویا که به درغم کنند. لیکن غفورov از اینستیتوت شرقشناسی یک نهاد ساخت که تا سال 77 و مهمترین مرکز علمی، سیاسی و دیپلماتی اتفاق شوروی شد. و همین بهانه که غفورov میرد و بعد کتاب تاجیک رو مینویسد. گپ بر سر اون که همون آدمی که بعدا دعوا کرد که کتاب تاجیکان ما مترجم خط زنم جمع کردیم یاردم دادیم، گفت لیتوینسکی نامش، لیتوینسکی بسیار عالمی با قوت تاریخ نگاری با قوت شاگرد باباجان غفورov. بیواسطه بعدم با لیتوین در یک اینترویوی غفورov لیتوینسکی با سایت فرگانا این گپ پیدا شد و اکادمیک اکبر ترسون کتاب نوشته است در جواب به لیتوینسکی. کتاب عجیب است. کتاب هم در اینترنت هم هست، هم کس مثلا اگر پویست دیگر کتاب مییابد روسی از کتاب. گپ در سر اون که لیتوینسکی بعداً آدم‌هایی که لیتوینسکی روای رابطه دارن، لیتوینسکی گفت من گپ نگفتم، این خیلی نگفتم. من گفتم در اینترویو گفتم که من افتخار میکنم که باباجان غفورov همکاری کردم، همکار بودم و افتخار میکنم که در وقت نوشتن کتاب تاجیکان قطعاً ما یاردم دادیم. یاردم معنی که کار علمی است، مثلا یک متریال پیدا کردن با یک پیدا کردن با این فرگانا گپ لیتوینسکی دیگر خیلی میتیاد. بعدا این تازه کرد فرگانا این زمانش مثلا دمدم چند بودیم بسیار اژیتاژ شد و یک فضای اینترنت ترک کند و این تحقیر یک ملت، این تحقیری میدونید ببخشید تاجیکان، این شهادتنامه ملت تاجیک، این کتاب دو کتاب سرنوشتاش در تاریخ تاجیک ها هست، سرنوشت ساز کتاب ها، یکیش نمونه ادبیات تاجیکی عینی، یکیش همین تاجیکان غفورov. ارزش این کتاب ها برای ملت تاجیک هیچ وقت پسش در کار نیست. این دو کتاب ملت تاجیک جانش خریدگی. اگر این دو کتاب نمیشد سال 20 با ما تقدیر ما حل شده بود الان. این تحقیر بود. لیکن لیتوینسکی در صحبت‌های بعدیش با آدم‌هایی که بی‌واسطه روای شناسایی دارد و گفتگی ما این سخن نگفتیم و حتی خود لیتوینسکی به فرگانه زنگ میزند، فرگانه و جمله تغییر میدهد، لیکن وای به شکل اولش تمام جواب پنج شد که ما نوشته قد زنم گفتم و گفته که ما افتخار میکنیم که بسیار بخشا این کتاب با ما قد زنم کمک کردیم با غفورov. سوال بعدی نمیگم. باز یک من گفتم غفورov چون یک شخصیت بود که در عالم ها افتخار میکنیم در این شخصیت کارش من گفتم. غفورov بار اول وقتی که رهبر تاجیکستان پیش از وی اکادمی دیگه چیزا غفورov برای جلب کردن علما تاجیکستان نهایت بسیار کار کرده. گروه‌های کلان آوردگی تاجیکستان با که اومده مردم کارهای علمی کنن اینجا با چند گروه اومدگی، یکی از همین گروه ما برای شهرت غفورov تاثیر غفورov گپ میگم. غفورov در شرقشناسی تخلص با وی میگیره، تیمورلنگ میگیره، چون جدی راهبری جدی، راهبری که مردم کار میفرماید. اون در زمان غفورov اونجا فوندامنتال کتابا چاپ شدگی، فوندامنتال تحقیقات صورت گرفتگی، اینستیتوت شرقشناسی تمام جهان خاطر رابطه داشت. پاکستان و هندوستان اون طرف تمام دولت آسیا آفریقا خاطر رابطه داشت. در زمان غفورov همین چیز برقرار شد و اینا تخلصش با تیمورلنگ میگفتگی. سال 51 یک گروه علما تاجیکستان میبینن، علمای جوان. این دوران با همین جوی ایدلمان، الکساندر ایدلمان در این گروه ارزومن و در این گروه بسیار لیفشیتس دیگر ها تاجیکستان میبینن. یکی از همین در اونها برای علم تاجیک خیلی زیاد خدمت کرده در ساحه‌های گوناگون، در ساختارهای گوناگون. یکی از همین آدمای اومدگی یک سال 51 اومدگی گروه جوی یوسف ایدلمان و همسرش ساشکا ایدلمان، الکساندر ایدلمان هست. و ادبیات شناس جوی یوسف ایدلمانش عالم بزرگ و حال زنده، اینا شاگردای غفورov و متخصص زبان‌های پامری، 5 جلد لغت پامری نوشته آدم مشهور. شوهرش ادبیات شناس ساشا ایدلمان، الکساندر ایدلمان، شوهرش بخشای تاریخ نوشته. همین سال 51 همونهای اثر اینا غفورov از تاجیکستان گرفت، اینستیتوت شرقشناسی مسکو دعوت می‌کند. ایدلمان همین مردکش حالی حمایت کرده دیگه نه. حمایت نمی‌کنه دونموس و غفورov برده آدم همچون آدم باورناک خودش سرکاتب علمی اینستیتوت تعیین می‌کند. پای خونش می‌بیاد و همون روزو زنش هم عالم کارگری همون اینستیتوت میگفت که جوی میگفت تو تصور می‌کنی میگفت تیمورلنگ میگفت من میگفت سرکاتب اینستیتوت تعیین کار میگفت. حیران میشد، خیلی خوشبخت شادی کنان همین خیلی
و وای وینو میرزد زمین شوبه که جشن گیری مفته در آغوش زنش همون سامان میمرد بیچاره شده که فک شده ها توبه این انا خیلی حادثه ها بودگی جب خیلی شخصیت غفور خب بود یک مسئله دیگه بعد از راهبریش که دوره جبار رسول خود خطا نکنم وقتی که مردم یخناب و مردم بدخشان میکوچیدن یکی از نفرایی که بسیار مقابل یدشون میداد و راضی نبود برای کوچاندن این مردم که زبان اینها متناسب میشد استاد غفورov بود یا خطا درست غفورov گپ بر سر اون که ابو جان غفورov مناسبت جبار رسول با ابو جان غفورov نصب بودگی نه من صاحبش نمیدونم راست گپ اینا سخت آموختن نکن صاحبش حاضر من گفتم نمیتونم لیکن چیز مناسبتش فقط نصب بودگی نه با جان غفورov جبار رسول با جان غفورov جبار رسول که از راهبرهای حلال ترین تاجیکستان که آدم‌های جالب و عجیب و یک آدمی هست که روزگار وای باید که در یگان رمان قرار گیرد دوره که تاجیکستان صنعتی شده گیرد افسانه‌ای بله لیکن وای آدم با علم و ادبیات و با فرهنگ و با تاریخ و به این توجه داشتگی نه حتی یوسف براگینسکی برای این گپ گویم من یوسف براگینسکی تاریخ ادبیات تاریخ ادبیات ایران دو کتابش آورده اداره کاتب و اینها هرشون در غرب کار کرده که در جبار رسول کاتب براگینسکی و با دوستم جبار رسول گفتم میتیاد پگاش کتاب میفرستند که من ادب شناس این کتابو چون میگم من برای استودنت خوانم میگویم این گپ جبار گپ دیگه جبار رسول همین که از 100 تا شاعر دم من دو تا پختگار بهتر بیاد جبار رسول برنامه دیگه داره من همین جبار رسول همین آدم یکی تاجیکستان صنعت کنند دو تاجیکستان پیش از لحاظ اقتصادی دولت کشاورزی دولت پیش قدم کرد این برای آنکه با استحصالات زیاد شود و با زمین‌های بیکار خوابیده با کار درآید و چی کند ساکنای بلندکوه هم میخواست پایین کوچاند از جمله ساکنای بدخشان هم میخواست کوچاند و ساکنای یغناب هم وقتی اهالی یغناب و ظفرآباد میکوچاند یغنابی ها قسم زیادشان با اون محیط تاونشون میمونند و بسیار عذاب میکشند و چیزا ولی غفورov این گپ میرسد غفورov با جبار رسول مکتوب میکند که این خیانت این خزینه زبان نابود کردن این گنجینه زبان نابود کردن یغناب موزه زنده قدیمترین زبان تاجیک خلق ما هست نکو چون گفته میگه از پیش خود کوچوندن دوام میکرد حتی من یک زمان یک کس ما نقل کرده بود که حتی غفورov میگوید که من از حساب اینستیتوت شرقشناسی این جواب میداد که من چینه شرایط زندگی ندارم پتانسیلش استفاده میشه و فایده مالی میرسونن دولت بعدا همین زمان غفورov میرسه من تامینات یغناب از حساب اینستیتوت شرقشناسی میگوید با وجود این میکوچوند جبار رسولov در ظفرآباد و این سبب میشد که قسم زیادی ساکنای یغناب ظفرآباد کوچند و در اونجا زبان یغنابی از بین رود و امروز مثلا یک حالی تباه و گرفتار شود این خدمت غفورov کردگی هست با کتاب تاجیکستان بار برمیگردیم سال 72 وقتی که کتاب از چاپ میبراید راهبر یک از جمهوری آسیای میانه در نشر کتاب تاجیکستان سخت آزرده گردیده و در مکتوب به عنوان کمیته مرکزی که پس نوشتهشان پیشنهاد می‌نمودند که باباجان غفورov محکوم کرده شد برای سنجش این کار شرقشناسان لنینگراد را سفربر نمودند استالین یک شخص خودکامه و مغرور در تاریخ یاد میشد چی شده باشد که استاد غفورov از چنگال او به این راحتی آزاد شد گپ بر سر اون که این خلقی همین عصر 20 بله چنون برای ملت ما عصر گندکی عصر 20 سرنوشت ملت ما بگیم 1000 سالی به دولتی و غلامی و اسارت ملت تاجیک با اینقدر سرنوشتش بد نشده است در عصر 20 این کار شد بله این ملت تاجیک خیلی شکست این عصر با وجود اون که خیلی ما با آبادی و دیگر چیزا آورد لیکن از این جهت ها هم درست گپ در سر اون که وقتی که باباجان غفورov کتاب تاجیکان نویس البته حمله سر شده سر باباجان غفورov ولی 54 استالین علاقه مون بود ولی سیاست همون بود البته است بله سیاست استالین تو حاضر هست تاثیر استالین تو حاضر هست دولت پسو شوروی با سیاست استالین تو حاضر هست گپ درباره اون که البته این کتاب وقتی که چاپ میشه این کتاب تکون به وجود میارد این کتاب دنیا میلرزاند برای چی برای اون که در داخل اتحاد شوروی زنده کرده روس‌ها روسکی گفتنی کتاب نداشتند کازاخ‌ها کازاخ گفتنی کتاب نداشتند قرغیزها قرغیز ازبک‌ها ازبک نداشتند لیکن اولین بار در داخل این دولت خودکامه این دولتی که می‌خواست که تمام فرهنگ‌های مثلا اینترنشنالیستی کنند تاجیکی گفتنی کتاب پیدا شد این میبخشید و
устуғон дар гулӯи неи кор дар гулӯи дигар одамҳо миллатҳо буд. Анча ба зидди Ғафуров мубориза карданд, лекин зӯрашон намерасид. Ғафуров як фигурае буд ки дар илми ҷаҳонӣ эътироф шудагӣ буд. Ман ҳамин ҷоз як рӯйхат дорам, рӯйхата мехоҳам ки ман як бор ҳамина ҳам хел барои исботаш ман ҳам гуфта гузарам. Ин рӯйхата савр кунед, Ғафуров чӣ гуна як одам буд. Нигоҳ кунед. Аз соли 1961 сар мешавад ин рӯйхати ки мо дастам ба ҳаст. соли 61 дар кишвари Гвинея ҳангоми конгресси байналмилалӣ раиси фонди якдилии Осиё ва Африко интихоб шудагӣ буд. Соли 61 ба соли 66 узви кумитаи доимии кунбурии байналхалқии эроншиносон дар Эрон интихоб шуд. соли 67 узви фахрии ҷамъияти шарқшиносони Полша. соли 68 узви шӯрои ҳиндӣ доир ба робитаҳои фарҳангӣ. соли 68 ҷоизаи байналхалқӣ ба номи Ҷавоҳирлал Неру. соли 69 узви шӯрои миллии Ҳиндустон оид ба робитаҳои фарҳангӣ. соли 70 ба унвони фахрии доктори илми донишгоҳи мусалмонии донишгоҳи Алигар Ҳиндустон. соли 71 узви ифтихории ҷамъияти Порис Осиё. 72 раиси кумитаи шӯравӣ оид ба супордани ҷоизаҳои байналхалқӣ ба номи Фирдавсӣ. соли 72 узви ифтихории кумитаи байналхалқӣ нашри осори бахшида ба таърихи кишварҳои халиҷи Форс дар Эрон. соли 72 ба медали 50-солагии инқилоби халқии Муғулистон. 73 раиси кумитаи миллии шӯравии ассотсиатсияҳои илмии уқёнуси Ором. 73 президенти ассотсиатсияи байналхалқӣ оид ба омӯзиши фарҳанги Осиёи марказӣ назди ЮНЕСКО. соли 73 узви ифтихории Академияи илм ва фарҳанги Босния ва Герцеговина. соли 74 унвони ифтихории доктори илмҳои дар донишгоҳи Теҳрон. 74 узви ҷамъияти фахрии Осиё дар Калкутта. соли 75 нишони парчами сурхи Миллати ҷумҳурии халқҳои Муғулистон. 75 узви ифтихори ҷамъияти шарқшиносонӣ ба номи Чома Дикриёшани Академияи илмҳои Венгрия. 76 бо нишони тиллои шӯрои умумиҷаҳонии сулҳ тақдир шуд. дар замоне ки китоби Ғафуров Додатоҷон навишта шуда буд, Ғафуров аллакай академияи илмҳои СССР буд. Дигар ба Ғафуров ягон кас мебахшид тори мои Ғафуров расти намедонид. Чаро ин мо ҷои пӯшидааш нест ки ин Рашид буд? роҳбари Ӯзбекистон. Инҳо бисёр хостанд маҳкум кунанд. Хостанд беобрӯ кунанд, хостанд маҳкум кунанд, хостанд аз сафи партия пеш кунанд, хостанд ки аз институти шарқшиносӣ дафт кунанд, хостанд ки китоба нобуд кунанд, лекин зӯрашон нарасид. ин хел одам ба чӣ хеле дахолат мекунад? ин ҳол як чизҳое ҳаст ки ман ҳамеша тезис кардам, чизҳое ба хотирам расидагию. ҳамин вақт ки ин суҳбата масъалаи шаб ҳарду маслиҳат кардем, хеле дер буд. Ман ҳамин чизе буд ки дар як коғаз ҳам чӣ кардам, тезис кардам. гап дар сари он ки лекин баъдан зӯрашон расид, баъдан таъсираш расид. вақте ки соли 77 Ғафуров аз олам гузашт, Ғафуров ба ҷои худаш аллакай меросхӯр тайёр кардагӣ буд. ин меросхӯр Муҳаммад Сайфиддинович Осимӣ буд. Муҳаммад Сайфиддинович Осимӣ мо ин як шахсияти тамоман нодире ки ки факултети физикаю математикае хонда, дар ҳамин соҳа номзадӣ ҳимоя карда, дар фалсафа, дар фарҳанг, дар физикаю фарҳанг кайҳоншиносӣ мутахассиси дараҷаи баланд буда, дар баробари ин адабиётшинос, муаррих, файласуфи бузургтарин буд замони худаш ба зоти худаш ба. Як одами нобиға. Ва ҳамин Муҳаммад Осимӣ тайёр кард ҷои худаш ба. лекин бояд ки мувофиқи ҳамин ваъдаю мувофиқи қарору чизҳо институти шарқшиносӣ баъд аз Бобоҷон Ғафуров Муҳаммад Осимӣ бояд директор таъин мешуд. яъне корҳои нотамоми Ғафурова тамом мекард. ҳамон гуфтам ки дар инҷа ман рӯйхат бихондам ки ассотсиатсияи ва назди ЮНЕСКО инҳо таърихи вай менавистанд, таърихи кулли кишварҳои Осиёи марказӣ менавистанд, кишварҳои ҷаҳон менавистанд. дар як қисмати ҳамон бояд таърихи кишварҳои халқҳои Осиёи марказия Ғафуров менавист. вақте Ғафуров аз дунё гузашт, ҳамон бахша ба ҳамон вазифая ба Осимӣ доданду ҳам бахша Осимӣ тамом кард навистанаша. лекин баъд аз Ғафуров бояд ки Муҳаммад Осимӣ мешуд раиси фарҳангистони шарқшиносӣ. лекин ин чи институти шарқшиносии Тоҷикистон шахсӣ карда гирифтагӣ гуфта аз ҳамон давлате ки шумо ҳозир ишора кардеду ҳозир барои он ки муносибатҳои дӯстӣ бародарӣ ҳаст номаша намегирем, аз ҳамон ҷо инаро шахсӣ кардем институти шарқшиносӣ гуфта намонданд ки Осимӣ директори институти шарқшиносӣ таъин шавад. бо мурдани Бобоҷон Ғафуров тоҷикҳо дигар дар Москав одами бобурӯшо намонд. унҷа мо дута одами бобурӯ доштем дар замони шӯравӣ, Турсунзода қали Бобоҷон Ғафуров.
سال 77 هر دیم آدم از دنیا رفت. بعد همین ما در تشبس‌های بعد سال 77 اصلا گریم آوازمون بسیار کم بود. جبار رسولوف تاثیرگذار بود، لیکن مثل اینها با عمرو نبود. با این که ما از ایشان از روانشاد قهرمان تاجیکستان بسیار با دکی یاد میکنیم و میگیم که برای خودشناسی و تاریخ تاجیکان قد زحمت و جانسوری کرده است، چرا برای حکومت غاصب دور خدمت میکرد و صادقانه خدمت میکرد؟ ببین دلیل آدم در یک جمعیت زندگی کرده از اون جمعیت جدا نمیتونه. آدم در یک جمعیت اون جمعیت خودکامه هم باشد، اون جمعیت بی عدالت هم باشد، مقابل وی رفت نمیتونه دخلش تنها، گرچه و با وجه غفور هم باشد. گپ در سر اون که این صحبت ما هفته گذشته کردم، در این باره در برنامه غفور پرسودم گپ زده بودیم، شورای برای اینها هم شرایط مهیا کردگی بود. شورای برای هم شرایط مهیا کردگی بود. غفورов هیچگاه مقابل دولت شورای نبود. وی کمونیست صادق بود و همون حکومت خودکامه خدمت میکرد. نمیترسید که وقتی کتاب تاجیکان مینویسد نمیترسید که زبان، فرهنگ، دین این ملت به نابودی رفته است؟ نمیترسید. که زنده نگاه داشت. وی در زمان خودش بار اول در تاجیکستان کنفرانسی بین‌المللی کوشانه تشکیل کرد. و در زمان خودش کتاب تاجیکان نشر کرد. و در زمان خودش فرهنگ و مدنیت مردم تاجیک چنان مورد آموزش قرار داد که چنان متخصصای جلب کرده آموخت که ببخشی همه آن چیزهای علم‌های مثلا آموزشی تمامی از گلدوزی و از چکندوزی و از موسیقی سنتی و از زاچه بازی و از همین چیزهای عادی اتنوگرافی ما سر کرده تا ادبیات و تاریخ و فرهنگ ما آموزان. خودش به واسطه نه آموخته باشد هم مثلا خودش نمیتونه متخصص نگو تشکیل کرد که متخصص آموزان. متخصصای تاجیک نرسد رفته روس و از این شرقشناسی یهودی و اوکراین و دیگر ملت جلب کرده آورده تاجیکستان و اینجا به شرایط فراهم کرد که همونها آموزند. در همون زمان فرهنگ زبان تاجیکی نوشته شد. در همون زبان لغت‌های پامری روسی، لغت‌های تاجیکی روسی، تاجیکی انگلیسی، همین گونه فرهنگ‌ها به وجود آمد. در همون زمان ما تاریخ مکمل ادبیات تاجیک نوشتیم. در همون زمان ما تاریخ فرهنگ تاجیک نوشتیم. تاریخ ملت تاجیک خودش نوشت. در همون زمان ما همین چیزها دستاوردها شد. یک مبارزه پنهانی می‌بود. البته و تاجیک‌های برده در مسکو متخصص تیار کرد. مثلا هندوشناس، اردوشناس، ایرانشناس، شرقشناس، ببخشید علم شرقشناسی تاجیکستان امروز در تاجیکستان این شرقشناسی برهم دادن، شکوه تاجیکستان شرقشناسیش بود وقتش بود و موجا غفورov این سوهای تشکیل میکرد. یعنی که وی مقابل نبود، وی از روی امکاناتی که داشت میکرد، خدمت میکرد. خودش درباره فردوسی، درباره بیرونی، درباره سینا، درباره شخصیت‌های علاوه مقاله ها دارد که مقاله های فوندامنتال نه و مقاله های بسیار مهم علمی، مقاله های سرنوشت ساز و مقاله هایی که در زمان خودش در بانفوذترین نشریه ها چاپ شده است. برای همین غفورov کمونیست بود، کمونیست صادق بود، لیکن ملت دوست بود. ملتش در دوست که می داشت برای ملتش خدمت کردن میخواست، از تمام امکاناتش داشته استفاده میکرد. سوال اخیر، حاجی باباجان غفورov در دوره‌ای که رفتن به خانه خدا در این حکومت دین ستیزی کمونیستی خیلی یعنی سخت بود، غیر امکان بود و شاید از اولین تاجیکان هم بود که در دوره شورای خانه خدا رفت. چه امکانات برای استاد غفورov دست داد؟ سال 74 رفته که غفورov حج بود. گپ در سر آن که ما وقتی حکومت شوروی حکومت اتئیستی دو میگوییم، یک گپ درباره آن که اونجا هم خیلی نبود که مردم مثلا غیر مسلمان باشن همه. اونجا یک زمان جمهور جعفر رفتنی آدم بودن، خدا رو میدونم که حاضر هستن و چوبدار در کجا هستن، کارشناسی مسائل سیاسی و حرب بودن، اونکسان کمپیس بودن و میگفتن که در زمان شوروی ما درمون محکم کرده روزه میگرفتیم پنهان شده در زمان وحدت زندگی میکرد جمهور جعفر. نه نه کسی بود و جعفر دیگه. خب بله. بعد ما در زمان شوروی درمون رو پنهان کرده پنهان روزه میگرفتیم و درمون از درون بسته ما رمضان نماز میخوندیم و در زمان این آزادی دینی راهبرهای ما عمر مردم ما نفرهای بسیاری کابینت محکم کرده در رمضان عبید میکنن گفته بود. ببینید این به فراستی آدم وابسته. هر یک آدم که مسلمان باشد اگر یک بار آرزو دارد که خانه خدا را زیارت کنه،
бобоҷон Ғафуров дар оилаи модари мусалмону падари мусалмон таваллуд шуд тарбия ёфтага ҳаст. ман як замон бо Усмонҷон Ғафуров ки ғафуровшиноси рақами 1 Тоҷикистон ҳамон кас ҳеҷ кас Ғафуров мисли он кас омӯхтагӣ не китобҳои зиёда шуда бори Ғафуров ҳаст суҳбат доштам. маълум шуд ки модари бобоҷон Ғафуров Розия Озод чунон зебо Қуръон мехондааст ки шабҳо ҳамсоҳо буда гӯш мекардем. дар хотираҳои хоҳари бобоҷон Ғафуров Тоҷинсо Ғафуров ин гап ҳаст ки модарам шабҳо мо ба афсона мегуфта, аввал замони шӯравӣ Қуръон мехонда мегуфту, афсона мегуфта, достонҳое мехонда. вай чунон аз ки мекард вай вақте ки имконат даст медиҳад ки бобоҷон Ғафуров арабистон равад, дар рӯйхати сафари вай ки аз вақте ки аз СССР мебуромад дар онҷа набуд ҳаҷ зиёрати хонаи худо. лекин пеш аз вай Тоҷикистон омода бобоҷон Ғафуров сари қабри модараш зиёрат карда аз модараш дуо мегирад ки ман хонаи худо меравам пинҳонӣ. модараш зиёрат мекунам мегуду аз ҳамонҷа пинҳонӣ дуо мегирад аз модараш аз сари қабри модараш дуо мегирад ва модари бобоҷон Ғафуров ва Ғафуров соли 74 мерад Арабистон сафари корӣ. дар сафари корӣ ба Ғафуров имкон ҳаст метиҳад ки хонаи худоро зиёрат кунад. чихел шоҳ Файсал ки бевосита бобоҷон Ғафуров қабул мекунад ҳамчун роҳбари делегатсияи шӯравӣ ба мегӯд ки шумо оё мехоҳед ки хонаи худоро зиёрат кунед? мепурсад. бобоҷон Ғафуров мегӯяд чаро намехоҳам, мегӯяд хонаи худоро зиёрат кардам орзуи ҳар як мусулмон ҳаст. мегӯяд ба ҳамин гуна бобоҷон Ғафуров хонаи худоро зиёрат кунад, ҳоҷӣ мешавад. аввалин тоҷики мансабдори дар замони шӯравӣ ки хонаи худоро зиёрат кардагӣ. ва ҳамин гуна бобоҷон Ғафуров зиёрат мекунад. анаки бозгашта худаш чӣ хел халос мекунад бобоҷон Ғафуров? вақте ки вай мебиёд Москва аллакай ҳамон шумрӯза меларзад ки як намояндаи шӯравӣ рафта як маркази диния зиёрат кардааст гуфта. вақте баргашта мебиёду ҳамин гап мебурояд, Ғафуров одами дипломат ва одами донишманд, одами доно, дурбин вай мегӯд ки ман ин кора мегӯд ба хотире кардам ки байни СССРу байни Арабистон дӯстӣ мустаҳкам шавад, барқарор шавад. ҳаҷ муқаддасоти Арабистон ҳаст. агар ман отказ мекардам, агар ман рад мекардам ки ман хонаи худоро зиёрат намекунам, дар дӯстӣ мо рахна пайдо мешуд. мо нав онҷа муносибат барқарор кунем рафтосем. барои ҳамин як атрибути онҳо ки ҳаст, ман рафта онҷа зиёрат карда омадам. яъне бобоҷон Ғафуров аз ибтидо нияташ буд ки ҳаҷ зиёрат карда биёяд. ва ин худо ба ҳама тақдир намекунад мегӯянд дар мо мегӯянд ки худо ба ҳама тақдир намекунад мисол хонаи худаш ба зиёрат кунад инсонҳо. акун ҳозир пулдорҳо меран, ин асосан як чизе ҳаст ки баргузидаҳо онҷа меран агар насиб кунад. фарзи панҷум мебошад. ва ҳамин бобоҷон Ғафуров муяссар шудаги ҳамин чиз. фақат босодат ҳаст. не мо дар бораи Устод Ғафуров зиёд бояд мегуфтем, чун вақтам ин дафъа 30 дақиқа зиёд гирифтем. фақат ман як чиз охир гуфтани ҳастам ки бобоҷон Ғафуров новбаста аз он ки мо имрӯз камтар дар бораи Ғафуров гап зидем, Ғафуров ёд кардем, дар ин рӯзи сард худи Ғафуров ҳам фарзанди зимистони 31 декабр таваллуд шудагӣ мо ёд кардем. ман тавсия метиҳам ки ҳама Ғафурова хонанд, китобҳои Усмонҷон Ғафурова хонанд дар бораи бобоҷон Ғафуров. ҳамин соли охира китоби Ҳайдаршоҳ Пирӯзшоев чоп шуд, бисёр китоби наст дар бораи бобоҷон Ғафуров. мо бояд Ғафурова шиносем. бисёр зиндагии Ғафуров зиндагии ҷолиб, рӯзгори ҷолиб аз сар гузарони Ғафуров. фақат як чиз афсӯс ки ҳамин худованд миллати тоҷик ба не ҳамеша меҳрубон будааст. яке аз номеҳрубониҳои худованд дар соли 77 миллати тоҷик ҳамин аз даст додани шахсияти чун бобоҷон Ғафуров аст. бобоҷон Ғафуров бисёр ҷавон бемор мешавад, 70 сола неақлан бемор мешавад ва бемор мешавад бобоҷон Ғафуров 68-69 сола бобоҷон Ғафуров бемор мешавад. ин Ғафуров ҳам аз Москва душанбе мурданӣ мебиёяд. мисли оне ки айния оварду дар Тоҷикистон, айния ҳам омаду чанд вақти муддати кӯтоҳ зиндагӣ кард, дар ин ҷо хок шуд. Ғафуров ба хотири он ки инам ба мо ҳақ пайдо кунем, Ғафуров омад Тоҷикистон баю дар ин ҷа худаш бевосита омад. вақти фаҳмид ки бемор тобат намешавад,
як отпуски академия гирифт омад отпуски гирифт омад Тоҷикистон ва давраҳои бемориш дар ҳамиҷа пушти сар кард. Ман бо Низорамон Зарипова ки шукри Худо ҳозир зиндаи саломат ҳастанд 99 сола 100 солагишон бо Низорамон Зарипова як суҳбат доштам дар бораи Бобоҷон Ғафуров. Баъд гуфтанд ки Ғафуров вай шогирди бевоситаи Бобоҷон Ғафуров Низорамон Зарипова як гап дигар гап гӯем ки кадрҳои тарбия кардаги бисёр Бобоҷон Ғафуров ниҳоят бисёр кадр тарбия кардаги аз ҷумла аз минтақаҳои гуногуни кишвар кадр тарбия кардаги аз Кӯлоб аз Бадахшон аз Қурғонтепа аз ҳама ҷо ва яке аз кадрҳошон ҳам Низорамон Зарипова. Чӣ гуфта? Ин каса Низорамон Зарипова оварда Бобоҷон Ғафуров вақте ки Ғафуров Москва мебуравад хонаи Ғафуров будааст ин соли 46 соли гушнагиҳо қаҳтию солҳои чиз мардум хӯранд масъалаи хонаи Ғафурова ҷанҷол мешавад ки хонаи Ғафурова мегирад. Ғафуров мегӯяд ман хонаи Низорамон Зарипова дода мерам барои он ки Низорамон камбағал хонаи ман чанд та мурғ ҳаст ин ҳам мурғот хуша мехӯраду зиндагӣ мекунад гуфта то дурбина бинанд ки дар ҳамин два котиби якум тоистона хонаиша мурғ будааст ки мурғат хуша хӯрем гуфта сабр кунед ва хонашон Низорамон Зарипова дода мерам хонаи худашро Ғафуров дода мерам ва дар он хона Низорамон Зарипова солҳост бехом охирон бо як суол мо дигар хостем ба охир бирасем вале як устод хела хоксор буд қариб ҳеҷ сарват ҳам надошт ҳеҷ надошта конечно мошин хона дар дорои дар хонаи ҳукуматӣ дар Душанбе буд хонааш дар Москва буд як хона тамом дигар ҳеҷ не ва баъд вақте ки мебиёд бо Низорамон Зарипова гуфтанд ки ман диданӣ рафтам бо Бобоҷон Ғафурова дар ҳамон дӯстдостари ҳукуматӣ хоб мерафти ёрдамчиш номаш Павел Паша будааст машҳур ва ёрдамчи Ғафуров чандин сол Ғафуров хизмат кардагӣ гуфтааст ки ҳозир як дақиқа мо омадем дидани Ғафурова баъд дар омада гуфтааст мо пурсам кардем шумо қабул мекунанд баъд дар омада гуфтааст ки як 5 дақиқа интизор шавед мегӯяд ки як 2-3 нафар обдастаю палатинсаю дигар чиз дар омада бомадан ҷои Ғафуров ба хеле дар обро шуд дар омада мегӯяд Бобоҷон Ғафуров қад кастуми шиму галсту пӯштагӣ баъд гуфтем ки Низорамон бибахшед шумо бехабар омадеду ман камтар худамат тартиб овардам гуфтааст Бобоҷон Ғафуров чӣ дар кор шумо бемор гуфтааст ки не мард бояд занака ҳама вақт дастойна пешвоз гирад риш гирифтааст дастойна пешвоз гирад ҳамин гуна як инсони аристократ буд Бобоҷон Ғафуров. Бобоҷон Ғафуров барои миллати тоҷик хизматҳои бисёр кардагист. Шашмақом эҳёш хизмати Ғафуров Душанбе овардан шашмақоме ки пурра ӯзбекӣ шуда буд ба воситаи Ғафуров гашта омада ба асли асилаш ба ватанаш омад ба забони модарӣ садо дод яҳудиҳои бисёраш шашмақом хон кардаги Бобоҷон Ғафуров санъати моя ҷаҳон машҳур кардаги Бобоҷон Ғафуров театр ба таваҷҷӯҳаш будааст ҳама чиз ба барои ҳамин хизмати ин гуна шахсиятҳоя қадр карданд дар кор. Ман хурсанд ки президенти Тоҷикистон бо як ташаббуси аҷиб китоби Бобоҷон Ғафуров ба ҳар як оилаи тоҷик тақсим карданд. ин бисёр як кори аҷиб буд. Ман фикр мекунам ки дар бораи Бобоҷон Ғафуров як китобҳои вай барояд китобҳои мо ба ҳамин китобҳо нест зиндагиномаҳои ҷомеъу оммафаҳм зиндагиномаҳои ҷомеъу оммафаҳм ки мардум масалан ҷавонҳо ба дастрас бошад гирифта хонанд ки ин чӣ шахсиятҳо буданд инҳо чӣ корҳо карданд барои миллати тоҷик. ба ҳар ҳол Ғафуров миллаташ қадр мекунад Ғафурова дар Русия ҳам қадр мекунанд ҳар юбилеи Ғафурова русҳо бо тантана ҷашн мегиранд бо китобҳои нодир ҷашн мегиранд бо мақолаҳои нодир ҷашн мегиранд дар институт шарқшиносӣ дар таблои махсус пайкараи Ғафурову дар ин институт ва выдающий ва учёный государственный деятель академии Бобоҷон Ғафуров кор кард гуфта дар онҷо табло мондагӣ ҳаст пайкараш ҳаст яъне ки миллати тоҷик Бобоҷон Ғафуров фаромӯш намекунад қадр мекунад ва имрӯз бо вуҷуди он ки ман бемору ҳаво хунук мо ёди Бобоҷон Ғафурова кардем худо кунад ки ҷояш ҷаннат бошаду рӯҳашон шод бошаду ва мо ба эшон ҳоли ниёз дорем. خب سلامت باشین بیننده عزیز سپاس که این صحبت ما را پیگیری کردین و یاد استاد غفورov بخیر باشد یاد دیگر بزرگوارایی که در چاپ خواب هستند ما باز در نزدیک 8 سلسله صحبت دیگر داریم فقط با یک دلیل این سلسله صحبت ما دوام یابد که هر صحبت ما از 10,000 بیننده زیاد بگیرد و من باور دارم که 26,000 استاد توسعه سبب شد که ما به یاد استاد غفورov اومدیم و غفورov هم ارزنده را دارد که تا 50,000 ها دیگه بیننده بگیرد و ملت تاجیک برای آینده مادر تاجیک برای آینده باز غفورov ها و توسعه و لایق و بازارها و سینا و رودکی ها تولد کرد و میکند و تربیت کرد و میکند. سلامت و سربلند و خانه آباد باشین. خوش باشید. من عرض دارم که این صحبت های ما دلیل اون نه که
мо даъвои ғафуровшиносӣ баъд чунки баъзе комментарияҳо буд ман инҷа PS алака илова PS баъзе комментарияҳо шуд мисалан бо ҳамунам баъзе одамҳои огоҳ дӯстои худи мо гуфтанд ки чӣ ҳақ дорад ки ин дар бораи ғафуров гап мезанад чӣ ҳақ дорад дар бораи турсуза гап мезанад ҳадафи мо турсузашиносӣ не ғафуровшиносӣ не ин ягон кори илмӣ не ин ягон навиштаи публикатсияи илмӣ не даъвоям не ин ҳадаф он ки мо шумо аз кор мебиёед хонатон ба аксари тамошогирӣ чунки муҳоҷиро аз кор мебиёед хонатон ба аксари муҳоҷиро ҷавонҳо як лаҳза ба ҷои масалан як рақсу бозию чизҳои бемаънӣ ки гӯш мекунанд як лаҳза ёди ҳамин бузургҳоя кунем ман фикр мекунам ки баъд аз тамошои ин барнома як лаҳза ёди ҳаминҳоя карда як дуои нек ба рӯҳи инҳо фиристонем агар ман бовар дорам ки инҳо ҳам аз мо хурсанд мешаванд ва ин беаҳамият намешавад дигар мегӯям ин даъво не ин дағдаға не ин ҳадаф ба ёд овардан аст. Ташаккур.